او یو دویم شی دے او غدا دے چے پدے ایزی پیسہ کے او پدے سیزونوں کے خلق پیسے کی دی نو اگی والا بیا دو روپے روز یا دری روپے روز ورکی دا سیم یو نغشتا نو اگا چے تک کلیم کے کنا نو درکی ہے دلہ چو تا چے آو مالا پیرا کے کنی کلیم کے نو بس نو درکی او ما تا یو نگو والے ہوئی دا موبائل کے چیز پیسے اچھے کیا نا ایزی لوڈ والے چدا کلیم کول چ سمودہ سڑی ان کی دو سلوش پک پی رہے لس پی رہے ہوتا گی میسجو کی چستہ منگ سر دو روپے کی گی او دے کلیم نہ کی بس میں آگی بند کی بس میں وہ چیز دے شوقی نہ دے ہو کہ دے وہ تو آو نو مثال پہ طور پہ کتنا زر روپے ہی خریدی پتہ کا اکاؤنٹ کی زر روپے دا خوار سونا کی دیشی نو تب کہ زر روپے ہی خریدی نو یو روز بابا کے دو سیواشی بلو روز بابا کے دو روپے سیواشی بلو روز بابا کے دو روپے سیواشی درے بابا کے سیواشی اور روزانہ تب میسج کہو چاہے آؤ زی کلیم کو ماں مشپک میں سے پس چگر ہوبا سے نو 1100 شوی یا 1200 شوی دس حساب سر سیوا کی سود دیکھا لکه دا پیسی ایخی دی او اغی بانی پیسی رازی او پایی کس نقصان پہلو خو پایی که نشتا چکنے کنے کمی پا کم رازی تش سیوا کی گی صرف نو دا شکل ام سود دے دا شکل ام سود دے دا موبایلو دا دے دا گنا گوری زان ساتل پا کر دے نا موبایل استعمال ہوئے بلکل موبایل خو دا خدای نعمت دے خوا ضرورت شے دے چھے خواہ فیدہ تے سڑے اخلی خوڑے مفید چھے خدا کرونا دا کرونا غلط تے ہر سیس چھے پخ پہلو استعمالی گی نو دا خدا نعمت ہی ہو چھے پا غلط پہلو استعمالی گی نو عذاب دے ٹوپک دا خدا نعمت دنے آپ کا ٹوپک ہی نو خلق با جہادو کی دا خدا ٹوپک زور ہو چھے دا غدے شینستگلی انگریزان خدای غرق و تباہ کرد نو او کنا سڑے اغلال استعمالی شوک پی کئی نو میاد خدای عذاب دینا نو دا موبائل کے گوری دا دو سیزون سود دیکھا فی الحال زمان پا علم کی دا دو سیزون راغلی کہ نور میں بیا نقی کراغلی نو بیا من آتا غم ہوئے ماں